ناظرين اسان هن وقت ڏات ۽ ڏاهپ جي نرالي رنگ لوڪ ادب ٽي وي جي خصوصي پروگرام ۾ اوهان سان گڏ آهيون ۽ مان اهو چوندس ته اسان جي جيڪو لوڪ ادب جو سج موهن جي دڙي جي اسٽوپا تان اڀريو ان اسان کي استاد محمد ملوڪ عباسي جهڙو اهڙو ڏاهو ڏات ڌڻي ڀلوڙ سگهڙ ڏنو جنهن وٽان وري اڻ ڳڻيا چراغ، ڏيئا، ٻري نڪتا، انهن منجهان هي ناچيز به هڪ آهي، استاد محمد ملوڪ عباسي جي شاگردن منجهان اڄ قرب ڪري ۽ اسان جو پرين پيارو استاد محمد ملوڪ عباسي جي خاندان جو چشم و چراغ استاد جي پڳدار فرزند محترم حاجي ممتاز علي عباسي جن جا فرزند ارجمند جونيئر محمد ملوڪ جنهن کي اوهان هميشه سوشل ميڊيا تي ڏسندا ۽ ٻڌندا رهندا آهيو، چاهيوسين پئي ته اسان جي هن اڄوڪي قرب ڪچهري ۾ پاڻ آيا آهن ۽ لوڪ ادب جي لاتين منجهان ان کان ڪجهه اسم ٻڌنداسين. سڀ کان پهريان ادا جونيئر محمد ملوڪ صاحب اوهان کي ڀليڪار، لک قرب اوهان اسان جي هن لوڪ ادب ٽي وي جيڪا اسان جي ڏات ۽ ڏاهپ جي ٽي وي آهي ۽ هن چينل کي يقينن سڀني دوستن سبسڪرائيب به ڪيو آهي ۽ ٻڌو به آهي جيڪڏهن هي شعر به اوهان کي پسند اچي ته لوڪ ادب ۽ سنڌي ٻوليء جي بهتري جي لاء اوهان هن کي ضرور سبسڪرائيب به ڪندا ۽ هن وڊيو کي شيئر به ڪندا ڇا ٿا ٻڌايو محمد ملوڪ. بابا سائين لوڪ ادب ئي ٻڌايون ٿا. بسم الله. لوڪ ادب جي ڳالهه آهي. لکيوسين ته آ موهن جي دڙي جي مٽيء جو قسم مون کي منهنجي آ گهر ۽ گهٽيء جو قسم. واھ. واھ سائين واھ. توسان محبت آ مون کي وطن جو قسم پنهنجي ڀائر ۽ ڀائٽين ٻچن جو قسم جوانيء جو قسم بچپن جو قسم ننڍپڻ جي ٻڌي ۽ ڪٽيء جو قسم مون کي منهنجي آ گهر ۽ گهٽيء جو قسم. واھ. سبحان الله. رکي ڪلهن تي هٿ ٺاهي جڏ ريل هئي، لڪي ڪمرن ۾ ڪئي جڏ ڪوڪيل هئي، لکي بيء جي بدران جڏهن ايل هئي، آهي اي بي سي ۽ ايس ٽيء جو قسم، مون کي منهنجي آ گهر ۽ گهٽيء جو قسم. ٻڌيون کٽ ۾ امڙ جڏهن لوڏيون هيون، پاتيون واهن تي وينجهڻ لئه گوڏيون هيون، چدا ڏڪي ڏڪر کيڏيون ڪوڏيون هيون، آهي هر راند هاري کٽيء جو قسم، مون کي منهنجي آ گهر ۽ گهٽيء جو قسم. ڦاڙي بڪ مان پنا ٻيڙا ٺاهيا هئا، جنگي جهاز هٿ جا اڏايا هئا، چاڪ اسڪول مان جڏ چورايا هئا. آ قلم ۽ سليٽ ان پٽيء جو قسم، مون کي منهنجي آ گهر ۽ گهٽيء جو قسم. واه سائين واه واه سائين واه. سچل شاھ لطيف قلندر جو قسم، استاد عباسي سگهڙن جي صدر جو قسم، ڪيٽي بندر، ڪينجهر، ڪارونجهر جو قسم، سهڻي سنڌڙيء جي آ هر سٽيء جو قسم، مون کي منهنجي آ گهر ۽ گهٽيء جو قسم. سبحان الله. جونيئر کي قسم مان سڄڻ ساھ جو، ملوڪ کي قسم مان مٺي ماء جو، عباسي ٿو قسم کڻي الله جو، ننڊ منهنجي آ جيڪا ڦٽيء جو قسم، مون کي منهنجي آ گهر ۽ گهٽيء جو قسم، آ موئن جي دڙي جي مٽيء جو قسم، مون کي منهنجي آ واه گهر ۽ سائين واه گهٽيء واه جو سائين قسم. واه واه.